ساݙے نال ہک سرائیکی زبان دے ٻہوں مشہور ہستی سئیں عبدالرحمن زاہد صاحب کھڑے ہن، میرے نال تشریف گھن آئن، خاص طور تے کراچی دے وچ اپݨے سرائیکی بھراویں نال اے جیڑھا ݙیہاڑا سیلیبریٹ کرݨ واسطے۔ اساں انہاں دے وی خیالات پچھدے ہیں، انہاں دا وی کیا خیال ہے اور کیا ویو ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں ایں دھرتی دے غیور لوگیں کوں، غیور فرزندیں کوں سلام کریساں۔ دوستو، میں رحیم یار توں آیاں، مگر کراچی اچ میکوں ایویں محسوس تھئے جیویں میں اپݨے گھر ودا ہوواں۔ اتھوں دے سرائیکی لوگ اساݙے وسیب دے لوگیں کوں وی زیادہ محبت ݙیندن۔ میں انہیں دے ناویں ہک شعر کریساں، تمام سڄݨیں دے ناویں، جتنے دوست میرے نال ہیں ٹائم ہن۔ میں ذرا پچھوں چلے ونڄو اگر جیڑھا کوئی ویڈیو چاوݨا چاہندے۔ انہیں دے ناویں جو ماء ٻولی دا ماݨ سرائیکی، میݙی ہے پہچاݨ سرائیکی۔ ماء ٻولی دا ماݨ سرائیکی، میݙی ہے پہچاݨ سرائیکی۔ دوستو، میں ہک مزدور شاعر ہاں، تمام سڄݨیں دے ناویں ویندی ویندی ہک ایں کراچی دے وچ میکوں جیڑھی محبت ملی ہے، جو راہ تے دید وچھیسن اکھیں، ݙیکھ تے ٹھر ٹھر ویسن اکھیں، جے تئیں تساں لنگھ نہ ہوسو، پپلیاں نہ جھمکیسن اکھیں۔ میں اپݨے بھرا اتھاں ہر موڑ تے جیڑھا میکوں ویلکم کریندن، فاروق کھرل سئیں، فیصل کھرل سئیں، ظفر کھرل سئیں، انہیں دے نال میں ہݨ انہیں دی محبت اچ ہاں، انہیں دی چھاں تلے ہاں۔ رحیم یار اچ جیڑھی میکوں کوئی جیڑھا دوست سݙواوݨ چاہندے، او انہیں بھراویں نال رابطہ کرے۔ فاروق بھائی، ظفر بھائی، فیصل بھائی، اے میرے بھرا ہن۔ اونویں سرائیکی دا جتنی دوست ہن، جتنا پارٹی ہن، میرے سارے محسن ہن۔ میں انہیں دے نال محبت ہے، انہیں دی ہر ویلے محبت میرے نال ہے۔ میں اتھاں ابتدا وی انہیں دی محفل توں کیتے۔ انشاءاللہ میں جے تک جینداں، انہیں دا جݙاں سݙ امسے، فیصل کھرل دا، فاروق کھرل دا، ظفر کھرل دا، میں لبیک آکھساں۔ جیڑھا سرائیکی بھرا میکوں سݙݨ چاہسے، جتھائیں سݙیسے، اپݨی دھرتی واسطے، اپݨے ݙکھ واسطے، میں ہک مزدور شاعر، تہاں سارے بھراویں دی آواز، تہاں بھراویں دا ݙکھ، جو میکوں میݙا ݙکھ، میکوں تیݙا ݙکھ، میکوں ہر مظلوم انسان دا ݙکھ۔ میکوں میݙا ݙکھ، میکوں تیݙا ݙکھ، میکوں ہر مظلوم انسان دا ݙکھ۔ جتھ ظلم دی بھا پئی ٻلدی ہے، میکوں روہی چولستان دا ݙکھ۔ جیڑھے مر ڳئے ہن، اوہے مر ڳئے ہن، میکوں جیندے قبرستان دا ݙکھ۔ ہݨ شاکر صاحب نال ملاقات تھئی ہے۔ میں تمام سڄݨیں کوں شاکر شجاع آبادی دا ہک کلام ویندی ویندی سݨاواں چا، جو شاکر صاحب کیا لکھدن۔ اساݙی دھرتی دا فخر ہن شاکر شجاع آبادی۔ او لکھدن جو او ہک اپݨی دھاں لکھے نے جو غربت دی کیویں حالت ہے، جو کل دا ݙینہہ تاں بکھ توں نبھ ڳئے او ڄاݨے۔ میݙی دھی تاں پھٹی چݨ تے امدی ہے ادھ رات کوں۔ شاکر صاحب پئے لکھدن جو میݙی دھی تاں پھٹی چݨ تے امدی ہے ادھ رات کوں، گھنݨا پمدے اٹا میکوں نت ادھارا شام کوں۔ اساݙی ترجمانی کریندے پن سرائیکیں دی، جو میݙی دھی تاں پھٹی چݨ تے امدی ہے ادھ رات کوں، گھنݨا پمدے اٹا میکوں نت ادھارا شام کوں۔ وچوں پپلیں دے ابھالیاں ہنجوں ڈھانجن ایں طرح، جیویں چلدے چوک تے کوئی فوارہ شام کوں۔ او دردو نال ایندے رڄ کے لیسوں ٻٹ کڑاک، کلا ہوندے گھر دے وچ شاکر بیچارہ شام کوں۔ تہاݙیاں محبتاں، اے سرائیکی جتنے دوست آئے کھڑن، میں انہیں کوں سلام کریساں۔ تمام بھراویں دا میں محبتیں کوں سلام کریساں۔ ظفر کھرل سئیں، آپ دا ناں؟ ارشد لاشاری سئیں، اے کمال محبت، اے اتھاں وی میکوں محبت ݙتے نے، اتھاں وی محبت، ہر جا تے ارشد لاشاری سئیں، تہاݙیاں محبتاں۔ جتنے دوست ایں ٹائم میرے کنے آئے کھڑن، میݙا منہ سوہݨا نہیں، اے میں دھرتی دا ݙکھ ݙسیندا کھڑاں، دھرتی دی ڳالھ کریندا کھڑاں۔ میں وسیب توں آیاں، میکوں کراچی جیڑھی محبت ملی ہے، جو تیݙے آوݨ تے راہیں سجیندے پئے ہیں، تیݙے پیریں دی جا پھل وچھیندے پئے ہیں، تے توں ہیں زری جھات پیندا نوی، اساں ساوی سئیاں لٹیندے پئے ہیں۔ ارشد لاشاری سئیں، کمال محبتاں، تمام محبتاں۔ محبتاں سئیں۔ تے ایویں ہک نعرہ ایویں زندہ باد دا مریسو سئیں عبدالستار زاہد صاحب۔ زندہ باد۔ جیوے سرائیکی۔